اجمل بھرا، میں تیکوں ݙیواں ہک حال اپݨی گزری زندگی دا۔ ہک بندے ساݙے نال ہتھ کیتا۔ جی۔ ہتھ اوں ایویں کیتا بھئی، اتھاں کوئی انہاں دا سکا آیا ودا اتھی گڑکے آل تے۔ تے اوندے کہیں ایویں پیسے چھک گھدے، پتہ نہیں کہیں چھکے، ولا بلا، ساکوں کوئی پتہ کونا۔ اچھا۔ انہاں میݙے اتے الزام لا ݙتا بھئی ایہو ہے۔ انہاں کوں سکھونے، جے کجھ گھدونے، اوکوں پکا کر گھدونے بھئی ایہو ہے۔ بس، میکوں پولیس چا چایا۔ پولیس جو چایا، پولیس ایویں راہ دڑی بڑی کیتی، ہاں، قاضی اسی نیتی، دڑی بڑی کیتی بھئی ݙوجھا کون ہے؟ میں آکھیا ݙوجھا منظورہ درکھاݨ ہے۔ اچھا۔ ہاں۔ میں آکھیا ݙوجھا منظورہ درکھاݨ ہے۔ میں آکھیا عید آ ڳئی ہے اتوں۔ تاں کلھے پئے رہسوں، میں تاں جیل خالی ہووے، چلو ہک ہک گھدی ڄلوں۔ چلو گپ شپ لئی پئے رہسوں اتھائیں۔ ہاں۔ ویسے تاں میں ہی مجرم کونا، ٻہوں میݙے اتے ویسے ایویں تھپ ݙتا۔ اچھا۔ اچھا۔ اتھاں اے تے میں پہنچ ڳئے تھاݨے کروڑ۔ ہاں، تھاݨے کروڑ پہنچ ڳئے، گجر تھاݨے دار ہا۔ اوں آکھیا، کیوں کیتی وے ڈکیٹی؟ اساں آکھیا، تیکوں اساں ݙسدے ہیں ڈکیٹ۔ میکوں یرقان ہے۔ میکوں کالا یرقان ہے۔ ایکوں ایندا گردیاں دا مسئلہ ہے منظورے دا۔ تے تیکوں اساں چور ݙسدے ہیں۔ اوں آکھیا، بس تساں ایویں کرو، تساں کن نپو۔ اچھا۔ ٻہوں لمی کندھ نال ساکوں لا ݙتا۔ ہاں۔ ایویں کندھ کول 4 انگل دا فاصلہ ہے، اساں سے کن نپی کھڑے۔ اوں آکھیا، اچے تھی کھڑو تھوڑا۔ بابا، توں اچے تھئے۔ بس کہ مزید اچے تھی کھڑو۔ میں کہیا، اللہ دا بندہ، اساں ݙاچی تاں ہے نا بھئی اتنے اچے تھی کھڑو۔ جے کوئی تھینے تاں تھئے کھڑے، باقی لتاں کوں ساݙے سپرنگ رکھے ہوئے بھئی اساں اچے تھی کھڑوں۔ اچھا۔ فل ہائیٹ تے کھڑے، ایہو کجھ اساں ہیں۔ او آکھیا، میں منگوانا چھتر 6 نمبر۔ ہاں۔ بس ایویں کچھیں چوں ایویں سر وڑا کے ݙیکھو، ہک بار 6 نمبر چھتر آندا پیا۔ وت سپاہی ونڄے ٻاہروں نے کتاباں چا کے ول آوے۔ وت ایویں اکھ مارے، وت آکھے میں منگوانا 8 نمبر چھتر۔ وت ایویں کچھیں چوں ہک بار سر چا کے ݙیکھو، آندا پیا 8 نمبر چھتر۔ پر پچھوں میں وݙا ہمی نا تے اے چھوٹا ہا۔ بس اے چو آئی ایویں پچھوں۔ بھائی کوں ماری سی ایویں تھپ ایویں۔ ایکوں ہولے اشارہ کیتے سی بھئی ہولے بھئی کن چھوڑ ݙے۔ بھائی چھوڑ ݙتن۔ میں ݙیڈھ، ہاں، اے ٻیٹھا۔ کن چھوڑ کے بینچ تے ٻلھائے چا نال۔ میں 1.5 منٹ بعد ݙٹھے، اے کن چھوڑی ٻیٹھے۔ اچھا۔ میں ہی کن چھوڑ ݙتے۔ اچھا۔ بھائی جان، اے جو چھوڑی کھڑا میݙے بھیوال ہے نا، ہاں۔ نال کٹے ہی نا، اے چھوڑی کھڑا۔ میں چھوڑ ݙتن۔ او جو اٹھے۔ میں جو چھوڑن نا، او میکوں آکھے، "اوئے، تیں کیوں چھوڑن؟ تیکوں تاں میں حالے اجازت نہیں ݙتی۔" میں آکھیا، "سر جی، او نہیں چھوڑی ٻیٹھا۔" میں آکھیا، "سر جی، او نہیں چھوڑی ٻیٹھا۔ ہاں۔ میری کیا قصور ہے؟" اچھا۔ او آکھے، "یار، عجیب بندے میݙے ہتھیں آئے وے۔ تساں مذاق کریندے وے۔ میں کوئی ڳالھ پچھدا، تساں او کھلدے وے، نیشاں کڈھدے وے۔ اے تھاݨہ ہے۔ ہاں، اے تھاݨہ ہے۔ اے کوئی نتھلی ڳلی نہیں۔ اچھا۔ اے کوئی نتھلی ڳلی نہیں، تساں پھرݨ آئے ٻیٹھے وے، اے تھاݨہ ہے۔" ہاں۔ بس ولا او آکھے تریجھا بندہ۔ ہاں۔ میں آکھیا تریجھا بندہ تیکوں ݙسوں۔ ہاں۔ اساں بڑے دے شکے جیڑھا علاقے دا اڳوں آندا اساں تے بٹھی۔ اساں شکے ٻیٹھے۔ میں آکھیا تریجھا بندہ جیڑھا نا، ہاں۔ بمبا لنڈ ہے۔ ہاں۔ تریجھا میں ٹھا کیتے۔ ہاں۔ اوں آکھیا بس تساں ݙوہائیں بھگتو۔ بس اے توݨی بھائی جان، ڳالھ کوں مکاؤں، اے توݨی میں تھوڑا جیہا ٹائم گزرے میں 10، 15، 20 منٹ۔ ہاں۔ میاں منظور کوں اللہ جنت ݙیوے۔ انور لٹور دی پیٹی چا کے آ ڳئے۔ اچھا۔ ایہو دے دی۔ ہاں۔ تھاݨے دار کوں سٹی سی میز دے اتے، پچھوں ٻیلی ہوندا چاہی ودا۔ ہاں۔ سٹی سی میز دے اتے۔ ہاں۔ اوں آکھے، "اے ٻہوں مٹھا امب ہے پئی۔ ہاں۔ تے انہاں کوں توں جیڑھا نا چھوڑ ݙے، اے شودے ہݨ چور ہن۔ ہاں۔ اے تیکوں چور ݙسدن، ݙیکھ تاں سہی انہاں دا حال شودیاں دا۔ اچھا۔ غریب ہن، سارا ݙینہہ مزدوری کریندن، چوریاں کریندن۔" امب چائے اوں آکھے، ولا جیڑھے پہلے آندا۔ پہلے جیویں ایس ایچ او ایویں امب چائے نا ایویں۔ ایویں جو امب چائے تے ایویں مار چک نہ دھوتس نہ کجھ کیتس۔ انور لٹور تاں تیکوں پتہ شنگری نصری دا پتر ہوئی۔ انور لٹور تاں شنگری نصری توں اتر منگدا۔ اچھا۔ چک ای مارے، اوں آکھے، ایہو میاں صاحب 20 منٹ پہلے آن ݙیندا امب، میں کن تن نہ پاواں۔ بھائی اوندا منشی امب اوندی کار دی ڈگی چ رکھے نے۔ بس ساکوں نہ، ساکوں جلدی جلدی اوں آکھے، ݙو دفعہ اوں آکھے، "بچڑا تساں بے گناہ۔" اچھا۔ اساں آکھیا، "مہربانی سر۔" ہاں۔ ٻاہروں ہی میں نکلا تے ہک سپڑا کھڑا، اوں آکھے، "مٹھائی۔" میں آکھیا، "گھروں میں انہاں میکوں پیسے چاوݨ ݙتن مٹھائی دے جو میں تیکوں مٹھائی ݙیواں۔ اے تاں میکوں ٹنگی ہن، میں کم کریندا کھڑا، میݙے ڳل اچ چولا ہی کونی، میں بنائے نہیں چایا ودا۔" ہاں۔ میں آکھیا، "مٹھائی تیکوں کتھوں ݙیواں؟ ہاں۔ میں ݙیہاڑی توں آندا پیا بھٹے توں، نقد گھدیاں، تیکوں مٹھائی ݙیواں۔ ہاں۔ واہ، واہ۔ چھٹ کے ڳیا۔ بھائی جان، ہک پیٹی نال اساں چھٹ کے تے بمعہ عزت۔ اجمل بھرا، برائے بمعہ عزت بری تھی کے اساں جیڑھا نا ہک پیٹی نال۔ باعزت بری تھی ڳیا۔ باعزت بری تھی کے بھائی جان، اساں امن امان گھر آ ڳئے۔ اے ساݙا حال۔ اساں ویڈیو تہاکوں بھیجی ہے میں اپݨی، اے تہاکوں صرف کھلاوݨ ہساوݨ واسطے، تہاݙا دل خوش کرݨ واسطے، نہ کہیں سرکاری ملازم دے اتے طنز ہے، نہ کہیں سیاسی تے بھائی جان۔ اے صرف اور صرف تہاکوں کھلاوݨ ہساوݨ واسطے میں ویڈیو بھیجی ہے۔ تے اگر اچھی لڳے تاں گھنٹی دے نشان کوں ایویں ضرور انگوٹھا رکھسو ایندے تے۔ ہاں۔ ٹھیک ہے بھائی۔ تے چینل ہے ساݙا ہر فن مولا۔ چینل ہے ساݙا ہر فن مولا، یاد رکھسو بھائی۔ تے انشاءاللہ میں تہاکوں چینل دے اتے ضرور ملدا رہساں۔ تساں اگر لائک کریسو، میں تہاکوں ضرور ملدا رہساں۔ میں اتھوں وی اچھیاں اچھیاں ویڈیو بھراواں کوں ݙیساں، ٹھیک ہے نا؟ کھلݨے ہسݨے۔ کھلݨے ہسݨے، بالکل۔